بسم الله الرحمن الرحيم. شين يا زبر شيء، همزة دوزر إن شيء، طا زبر طا، غين كلا زبر غا، طغى، طا زبر طا، غين وو زبر غو، طغوا، طا يا زبر طي، را لبدو زبرا طيرا، عين لب زبر عا، دال دو زرد عاد، عين زبر عه، لام كلا زبر لا، علا، عين يا زبر عين، نون دو پیش نون، عين، فيا زر فيها زره فيه،